اللہ صاحب، اللہ سائیں انہیں دی حیاتی بخشے تے اللہ سائیں انہیں دی زندگی کوں دراز کرے۔ نہیں بھائی، کیا حال؟ ہک سوال میں کرینا سارے بھراویں کنوں۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں ڳئے کھڑے ہیں لالا عباسی دے، یا کو اوطاق تے ڳئے کھڑے ہیں، آستانہ تے ڳئے کھڑے ہیں۔ ماشاءاللہ انہیں ساکوں دعوت کیتی ہے اور کتی ریت وعدے کھڑے ہیں بھئی ساݙے کوں آؤ دعوت کھاؤ لالا عباسی صاحب۔ تے ماشاءاللہ اڄ ول اساں سوچے سے نومی بھائی وی تے استاد میرا جیڑھا چھوٹا ہے، علی حمزہ صاحب، سارے اساں کٹھے تھی تے ڳئے سے لالا عباسی صاحب دے دیرے تے۔ تاں ایہاں کوں انہیں دے جیویں آستانہ ہا۔ تاں ماشاءاللہ ہݨ تہاکوں میں وزٹ کرینا، ملاقات کرینا لالا عباسی صاحب نال۔ تے ماشاءاللہ انہیں ساکوں دعوت ݙتی ہے اور بھرپور ایہاں کوں ماشاءاللہ جوان ماحول اچ کھڑن، جوانیں کوں بوسکی دا سوٹ لڳا کھڑے اور چٹی سلوار وی۔ کیا حال ہے لالا عباسی صاحب؟ وعلیکم السلام سر۔ کیا حال ہے سر؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ فٹ ہے؟ ٹھیک ہے، الحمدللہ۔ اڄ تاں چمکدے کھڑے وے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماحول اچ وے۔ اللہ کرے، اللہ سائیں تہاکوں ایویں رنگ لائی رکھے۔ دعا کیتی۔ شالا دیر تک جیو، تہاݙا سایہ ساݙے سریں تے پھردا رہے۔ بھائی وی بیٹھے۔ انصر بیٹھے ن؟ انصر بھائی وی بیٹھے۔ انصر بھائی کیا حال سائیں؟ انصر بھائی ٹھیک ہے ماشاءاللہ۔ شکر اللہ۔ طبیعت سے ٹھیک ہے؟ اے سائیں انصر بھائی ہن ساݙے جلال پور دے ٹک ٹاک سٹار ہن اور ماشاءاللہ ٹھیک ہے انصر بھائی؟ فٹ ہے وی۔ اڄ کل کیا تھیندا پئے؟ بس دنیا داری جے چلدی پئی، ہو ݙیہدے پئے کیا تھیندا پئے۔ اچھا، ماشاءاللہ ماحول اچ وے۔ ٹک ٹاک وغیرہ کیویں چلدے پن؟ فٹ ویندا پئے، ماشاءاللہ اچھا ویندا پئے۔ اچھا، لائک ویوز چنڳے آندے پن؟ ہاں، لائک ویوز اچھے آندے پئے، ویوز اچھے پن، تہاݙے دعاواں، تہاݙے محبتاں، سنگت محبتاں کریندی پئی، دعاواں کریندی پئی۔ ذری اچی آواز نال ٻولیسو، ذری جی۔ سنگت ماشاءاللہ محبتاں کریندی پئی، تساں محبتاں ونڈیندے پئے، سنگت دیاں محبتاں، تہاݙے دعاواں نال اساں اڳاں ویندے پئے، ماشاءاللہ صحیح فٹ ویندے پئے۔ ماشاءاللہ، میں ݙیہدا کھڑاں تہاݙی I D تے بڑی گرو اچ ویندی پئی تہاݙی I D, اور فین فالوئنگ تہاݙی ماشاءاللہ بڑی تہاکوں پسند کریندی پئی عوام جلال پور دی۔ تاں ہݨ جلال پور دے ویڈیو بݨدے پئے یا اونویں؟ نہیں، فی الحال تے چھوڑی کھڑے ہیں، کیونکہ تھوڑا جیہا نیٹ ورک the issue ہے نا، اوندے بعد یعنی کہ اپلوڈ کریسوں۔ اچھا۔ فی الحال ہک ݙو ݙینہہ تھی ڳئے چھوڑی کھڑے ہیں، نیٹ ورک the issue ہے، اوندے بعد ول یعنی کہ اپلوڈ کریسوں۔ واہ بھائی واہ۔ ٻیا طبیعت ٹھیک ہے؟ گرمیاں کیویں ہن؟ گرمی تو اوئے ہوئے ہوئے ہوئے، گرمی تو اتنی ہے کہ آپ کو کیا بتائیں، اتنی گرمی، اتنی گرمی ہے کہ بس آپ کو کیا بتائیں۔ اچھا۔ 5 منٹ بھی باہر نکلے تو یہ نہیں کہ ابھی ایسا لگتا ہے جیسے کہ ابھی پانی سے نکل کے آ رہے ہیں۔ اتنی گرمی ہے، اتنی گرمی ہے کہ شدید زیادہ گرمی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ آج تھوڑا کم سی، کل اور زیادہ تھی، پرسوں اور زیادہ تھی، ترسوں اور زیادہ تھی گرمی۔ اچھا۔ بہت گرمی تھی۔ اب گرمی کی وجہ سے دیکھو یہی ہماری حالت ہے، تمہارے سامنے دیکھیں۔ صحیح ہے، ہاں، گرمی بہت تھی۔ اچھا، تو آپ شہر میں رہتے ہیں؟ جی، شہر میں رہتے ہیں۔ سچی میں اردو وچ آ ڳیا یار۔ تو شہر وچ رہندے وے؟ جی ہاں، شہر میں رہتے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ ہی شہر جلال پور وچ؟ شہر جلال پور۔ اچھا، تہاݙے بھرا دا ناں کیا ہے بھلا جیڑھا او ٹک ٹاک والا؟ ہاں؟ امجد۔ امجد بھائی، او ماشاءاللہ اچھے آدمی ہن۔ او ول ٹک ٹاک بݨیندے پن یا؟ جی، بݨیندے پن، موبائل انہیں ویچ ݙتے تے اپݨا اکاؤنٹ میرے کول لاگ ان کیتی کھڑے، ول ڈیلی یعنی کہ ویڈیو جو رینڈم شینڈم پا گھندے ہوندے۔ اچھا۔ او تے کنے اساں۔ اچھا۔ اے ہن سئیں ساݙے جلال پور دے ٹک ٹاک سٹار انصر کیڑھا؟ لاڈلا؟ امجد لاڈلا۔ امجد لاڈلا دا بھرا انصر لاڈلا، ایویں؟ جی۔ جی، کیا ہی بات ہے۔ تو ماشاءاللہ ساݙے نال کھڑے ہن تے اپݨے پیر صاحب۔ پیر صاحب کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک تو اپݨا حال۔ پیر صاحب تہاݙے والے کیمرہ جیڑھا نا شرماندا پئے۔ کیا پتہ؟ ٻیا طبیعت ہے ٹھیک ہے؟ ٹھیک، شکر ہے۔ اتنا داݨے تہاݙے چہرے تے ہن۔ اے ول میدہ ہٹ کیتی کھڑے۔ میدہ، تساں ول لسی کچی پیو، لوݨ والی؟ نہ، کچی نہ، اساں مٹھی پینے۔ مٹھی پیندے وے؟ یا جیڑھا نا ول پکی پینوں۔ یا جیڑھا نا اے فیئر اینڈ لولی استعمال کر۔ Fair and lovely? ہاں۔ وہ کیا ہے فیئر اینڈ لولی؟ کریم ہے، کریم۔ کریم ہے؟ اے ختم تھی، مذاق نہیں، ختم تھی۔ ویسے اگر صبح نا دہی آدھا کلو اور تقریباً دہی کے اندر اسبغول کا چھلکا، ایک ہفتہ پیے، دانے شانے گرمی سب ختم ہو جائے گی۔ اچھا۔ اچھا، اے یا فیئر اینڈ لولی ہو کرن، ٹھیک ہے، یا جیڑھا نا جیڑھی ڳالھ انصر نے آکھی۔ اے تجربے والی ڳالھ ہوندی، اساں کیتی کھڑے سے۔ اچھا۔ ہاں۔ اے والے چہرے دے داݨے مک ویسن۔ ختم تھی۔ اے لاوݨی رات دی پمدی۔ میرے کوں لڳدے کہ لڳی نظر ہے۔ لڳی نظر بھی۔ کہیں کالے وات والے کوں نظر ماری ہے۔ اے وی ڳالھ تھی سڳدے ہے، کیونکہ ویڈیو بݨائیندے، ویڈیو ذریعے ڳالھ بات کرݨ چنڳی انہیں کوں مار ڳئی ڳالھ بات۔ اے وی تھی سڳدے۔ ہاں، بالکل صحیح ڳالھ ہے۔ تے ہݨ تساں اڄ کل کیا مصروفیات ہے تہاݙی؟ مصروفیات اے ہے، مزدور بندے سے، اپݨی مزدوری وی کریندے سے ڈھیر تھوڑی۔ جی۔ اور ویڈیو دا تیکوں پتہ شوق ہے۔ صحیح ہے۔ شوق تاں پورا کرݨے، وائرل تھیوے تے بھاویں نہ تھیوے۔ نہ، نہ، وائرل ہے وے تساں، ہر ݙوجھی ویڈیو۔ او تاں پتہ جیڑھا 4-5 ہزار تے جیڑھی 1000 ٹپدی او وائرل ہے۔ جی۔ اتنا ہک ساکوں علم ہے۔ اچھا۔ جیڑھے اساں 12,000 بندہ کیتی کھڑے تے فالوور، تاں ساݙی ویڈیو کتھاں کتھاں ویندی، ساکوں تقریباً ہر ݙوجھا بندہ اتھاں ڄاݨدے جلال پور وچ وی۔ ہاں، بالکل صحیح۔ او الویندے آہدے ہیں توں ٹک ٹاکر نے وی، فلانی تیری I D نہیں، چپ کر تے ڳیا پیا۔ جی۔ ایں واسطے، کیونکہ لوک والا کوئی او وی لوک ہیں جیڑھا ساݙے نال ویڈیو تاں بݨاؤ چا۔ یقین کرو ہݨ ایویں آہدے جیویں اساں آہدے سے۔ جی۔ باقی انہیں دی زندگی دی خیر۔ کے جے اکبر بھائی، تہاݙی زندگی دی خیر۔ جی۔ واہ بھئی واہ۔ تے ماشاءاللہ ہݨ ساݙے نال کھڑے ہن تے اپݨا جلال پور دے ٹک ٹاک سٹار، ماشاءاللہ ساݙے بھرا نومی بودلا صاحب، اللہ سائیں انہیں دی حیاتی بخشے تے اللہ سائیں انہیں دی زندگی کوں دراز کرے۔ نومی بھائی، کیا حال؟ ہک سوال میں کرینا سارے بھراواں کنوں، کیونکہ اکثر لوگ بھلدے پن بھئی، او کوئی ویلے کے جے کوں نومی بودلا سمجھی کھڑے ہن، کوئی ویلے نومی بودلے کوں کے جے اکبر سمجھی کھڑے ہن۔ سنگت ہک اے ݙسائے کہ ساݙے ݙو وچ فرق ݙسو کہ ساݙے ݙو وچ فرق ہے یا کائنا۔ تہاکوں کیا لڳدے کہ اساں ݙوہیں بھرا ہیں یا دوست ہیں یا کوئی رشتہ دار ہیں یا کوئی ساݙا خونی تعلق ہے؟ لازمی ݙسیسو کمنٹ دے وچ، اے وی ݙسیسو کہ ساݙی شکل آپس وچ ملدی ہے یا کائنا، یا ول کائنی ملدی تاں کیڑھی چیز the defect ہے، لازمی ݙسیسو۔ باقی سنگت، اے تہاکوں پتہ ہے کے جے تے میں اکثر اے کٹھے ویڈیو بݨیندے رہ ویندے۔ ماشاءاللہ سائیں کے جے صاحب دا یوٹیوب اکاؤنٹ وی مونیٹائز تے پڄݨ والا ہے، تھوڑے واچ ٹائم the مسئلہ رہندا پئے، بھرا او کمپلیٹ کراؤ چا۔ تے نال فیس بک بھرا دا مونیٹائز تھی ڳیا، اڄ کوں میں مبارکباد ݙتی ہم۔ تے میں کہیا جیویں محنت ایݙے کریندا پیا، ہݨ فیس بک تے وی آ ونڄ، سنگت سپورٹ کریسی انشاءاللہ۔ ہک ݙینہہ عروج ہوسی۔ ہک ݙینہہ اساں بھرا کوں ݙیکھݨے فارچونر تے ہک دفعہ اتوں لنگھے تے شریکیں دے ددھڑ سٹی ونڄے۔ حقیقت ہے۔ میرے جیڑھا قبیلے کاٹ۔ باقی سنگت پہلے والی ڳالھ اوہا میں کیتی ونڄاں۔ باقی تہاکوں ولاگ وچ ہر بندے نال ملاقات وی کرویسی کہ اے میرا آیوں سمجھ ذاتی چینل ہے میرے سوہݨے بھرا دا، ایکوں سبسکرائب وی کرو، ویڈیو کوں شیئر وی کیتی کرو، واچ پورا کیتا کرو ویڈیو کوں۔ سوہݨے سوہݨے ویڈیو نے کے جے اکبر دیاں، جیویں آپ سوہݨے ہوئے انہاں ویڈیو سوہݨے۔ Thank you so much. مزید میرے شاگرد کنے چلے ونڄو۔ استاد ساݙا کھڑے تھیا علی حمزہ صاحب۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک، الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے ماشاءاللہ؟ فٹ ہے؟ ٹھیک۔ اڄاں وی ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ استاد جی، عوام کوں کجھ آکھݨا چاہسو بھئی ٹک ٹاک دے بارے محنت کرݨی چاہیدی ہے کہ نہ؟ عوام کوں ایہ آکھسوں کہ ٹک ٹاک دے وچ اوندے تے محنت کرو، بندہ اوندے تے بڑا مطلب محنت دا پھل ملدے۔ تے بس محنت کرو، ٻیا کیا۔ اساں ڄلدے پئے ہیں۔ ہاں جی، اساں ڄلدے پئے ہیں۔ چلو، استاد اجازتاں تھی ڳیاں۔ استاد میرے حالی ٻال۔ او کݙاہیں کݙاہیں آ ویندا رہندے شرم۔ جا، اے آوݨ والا چھوٹا، آوݨ والا چھوٹا ٹک ٹاک سٹار جیڑھا ٹک ٹاک تے بھا بالی کھڑے۔ اے او سٹار ہے جیڑھا ستارہ ترٹ تے کہیں پاسے ونڄ پوندے۔ جی، جی۔ اے سٹار ترٹا ہویا حصہ ہے اوندا۔ جی۔ کیا آکھݨا چاہندے وے تساں؟ بس کے جے بھائی کوں سپورٹ کرو۔ ہائے ہائے۔ اچھا۔ بڑی مہربانی۔ سبسکرائب کرو، شیئر کرو تو۔ ہاں، thank you so much. سنگت کوں آکھ تیری چاہݨ والی ہے، واہݨ والی ہے، ٻاہݨ والی ہے تے او ہکو آکھ کرے۔ میرا استاد مزید آکھی کھڑے۔ جی۔ اے تیرا استاد ہے میں؟ او کے جے دا استاد ہے۔ جی۔ جی۔ ڳالھ ہے، ہک بڑے شاگرد بڑے کھڑے ہوئے۔ جی۔ سنگت کوں ٹھوک ٹھاک تے آکھو چا۔ اے سنگت ٻال دی ڳالھ سݨ تاں نویں سٹار۔ جی، بالکل۔ بس ولاگ کوں مطلب سبسکرائب کرݨ دا۔ ولاگ کوں نا، چینل کوں سبسکرائب کرݨ۔ جی۔ جی۔ ویندے پئے سر؟ ٹھیک ہے، ویندے پئے۔ Thank you so much sir, thank you so much. صحیح، اوکے۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو اور میرا فیس بک پیج فالو، ایہو تھی ڳئے، مونیٹائز تھی ڳئے اور تہاݙے کمال محبتاں ہن، تہاݙی زندگی دی خیر ہووے۔ میرے فیس بک پیج کوں فالو کر گھنسو، تہاݙے کمال محبتاں۔ باقی السلام علیکم۔